کہ مندا چہ در اتکیں روگائیں تربتا اور منی سنگت علی بخش داد ایں۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ من کایاں؟ ہاں؟ من کایاں؟ تو پاجا نیارا تے فلم تو کا دیتا۔ ہزاری بدیے۔ ہزاری ندا گڑا شمارا برنگ تربتا۔ ہاں؟ برو، برو مذاق کو۔ ایسے۔ کایاں دل تئی ملک ءُ گوں ودارا، باریں کایاں پہ دوبارہ، نزاناں کجام چارا۔ واہ یار۔ رنگلیں بازارا، نزاناں باغ تئی سبزیں کشارا، انگت دوستی نہ انت دزگوارا، باریں کدی کانت کردگارا۔ ارے واہ۔ گٹکا چے ورے؟ گٹکا انگت من تو ورگا نہ، بلے سک پرواتا۔ ترا اے گٹکا دپا مہ بیتی، تئی شعر انچو وشیں شعریا۔ اش، اوکے، گڑا کہ زی در اتکیں ما روگاں تربتا، بلے ما زیکیں راہ آئیں، پدا اتکیں بلے گورا، او مرچی پدا روگاں تربتا۔ ہمیشیں بھائی زندگی ہے۔ آؤ۔ آؤ۔ سفر ہے، بلوچستان ہے۔ آئیے کچگ و کلگ و ڈلپادیں زمین۔ اے بلے گورا روڈ ہی بنگا ہیں۔ خان صاحب چے حال ہیں؟ چے حال ہے؟ خیر ہے، اچھے برابر ہے۔ لیٹر 180۔ 180 یار، ظلم کنے یار، چو مکا۔ سر، ما ظلم نہ کنگا، ریٹ کیا مشین ما۔ السلام علیکم، من شمارا نوکیں ولاگ تو وش اتک کناں۔ مرچی منی ارادہ انت کہ من تربت ءَ روگا آں۔ یونیورسٹی پچیں، کلاس منی شروع آں۔ روگ چو توری نی۔ لوگ یل دیگ وش نہ ایں، بلے ہیر چی کنے یار۔ وانگ اوں وش نہ ایں، وش مزاق کناں۔ او، چی بکناں یار۔ درشی ٹانکا پدا برو لوگا۔ ارے مر تو پسے دا بگی۔ اے باگوں ہاسٹل بچکاں دعوتی اوں بدا۔ ہاں، اے بچک من چارگے انچو کسانی ویڈیو بنائینگا۔ او گڑا پارٹی ہمشی رونے بریں منزلا رسیں نرسیں۔ اڑے چال شوے۔ اڑے پسے بدیو برانگو تربت ما تو پکنک کنانے ورانے۔ کجام اے پکا یا؟ اڑے سوار بیتے تو۔ کائے گو تربتا؟ ہاں۔ یار، اے سنگت گوشی تربتا برے گو، شما دان ہے بلے۔ برے نے۔ سائیکل ترا گونی برے نا۔ آؤ سائیکل ما گونی بیا نا۔ نہ چطور کنا؟ آؤ تو شمارا برا، من کہاں پتہ پسے چست کنا برا۔ بس صحیح ہے۔ شما کجا گئے؟ اچھا، گوبوڑ جنگل کوٹے تو شما ہمدا کہ پس چاریں گا۔ آؤ۔ اڑے ہمیں ٹاور ایک نا ازیا نے کا برا شمارا۔ ہمشی اڑے۔ گڑا شما منا پسے بدیے نی مرواں۔ شما مار فلم ملم اور نہ، اثر پسے بدی برو راشن تھی۔ مسئلہ نہیں۔ مہربانی۔ پاگی مرد بندی۔ روے، روے، مند نہ کوٹی دنگا مندا۔ تربت رستاں، گھنٹہ ہم دے گوازیں۔ موسم کمو وشیں، تران پرچگیں من اورے مگی شریں۔ ما نی رستگا تمپا۔ ما ہمشیں اودا چہ اتکاں۔ من راز شارٹ مانڈگے سیدھا اتکاں کمرہ یا۔ جانی ششت روگاں کلاس نیمگا، کلاسانی حالا گراں۔ ما اتکاں یونیورسٹی ما آنی کلاس کے، اڑے مچار ما کندکے نا۔ او ماشاءاللہ سکی وشیں موسمی ترمپیں ہو۔ ارے آپ ہی وریں۔ مرچی ہمشی کہ موسم باز وشیں، اور بھی تچانگا انگا جمبریں۔ ہاں، بے گشت واب جت تقریباً 5 بجے بھی درائے رواں، دم رواں سنگتی کرے یونیورسٹی اڈان۔ ہمشی یونیورسٹی دراتکن گاڑی پہ لگے۔ منی نامو میں ولاگ ما بھی۔ استاد سلو سلو۔ یہ زمباد والا پتہ نچار۔ استاد گلینے گلینے۔ یہ درست یونیورسٹی ہے بتا۔ استاد تی چانی۔ عبداللہ وسر چا ورگ نے زر نے بدے۔ اے زر تو بدے۔ مرچی جمعہ روچ ایں، کلاس ختم بیتا و دو روچ چھٹی ایں۔ ما روگاں تربت بازار سٹی نیمگا۔ پدا روگاں من کمرہ میں چیزی بیال کتگ، چیزے زیراں پدا رواں۔ ہمیشی نی بیگاہ بوتا، ما روگاں پارک نیمگا سنگتی کرا۔ چل بے۔ ما ہمشی آتکگیں پارک ءَ۔ تربت ءَ چوشیں کاسیں جاگہ نے، ہمے پارک ایں۔ چی چکا در گرے؟ 20 کلدار مردم ایں۔ مردم 20 کلدار، ہچ نہیں 20 کلدار۔ ہاں، آ تو جالا نندے۔ بلس مش مگا۔ تربت ءَ پدا شپا صرف سینما سریں پچیں۔ آڑ چونے نا؟ اے نیست۔ مر چارانے پیش دار۔ یونک بابا نا۔ دیکھیں انچیں ہونڈا لکھتے یوڑے نے۔ ہاں۔ اے تر 34 رسی۔ من اتکا چون موبائل دیگا، من جن وت کنفیوز ہے کہ چونے موبائل بزیراں۔ من دلاں کہ ما اوپو بزیراں۔ کم قیمت تقریباً من 22,000 دئیگا ہیں کہ پورا مرد رو بینک چہ زر کشی، کہتے ہیں زیری تی چی کم سر ناٹائی گیں گو منا۔ ایشیں ٹیکنو موبائل، ایشی منی حالا بزیرے۔ 20,000 بلا۔ وائٹ ہے۔ ما ادا چون اتکے تے کسانے مگو ویڈیو بنائینے۔ من کیمرہ مین گو، من دگہ جائی ویڈیو کن، دگہ جائی ویڈیو کن۔ زیرہ کا۔ چی تو زیرہ کا۔ بس گرگ بیتے، گرگ بیتے۔ مرچی تربت موسم انچو سک گرم ہے۔ ما اتکے تے شاپور ورگے ورے۔ اے ویلاگ ہم دش ختم کنے۔ اے ویلاگ یک روچی ویلاگ نہیں، منی 10 روچ ویلاگ بیتا، ٹکر ٹکر بیتا، رو مانگ یکی کتگا۔ من اے ویلاگ ہم دش ختم کناں، پرچا کہ من یونیورسٹی بند کناں، انگو وتی ویلاگ۔ مزہ آیا۔ تو من گوں یونیورسٹی ءَ روگاں، اتکاں یونیورسٹی ہفتگی واسطہ پدا بند بی، پرچا کہ بلوچستان ءِ آدگہ حصہ ءَ مطلب کوئٹہ ءَ نیمگا اینگو آنگو توپان ہستیں، ہمے توپان ءِ وجہ پورے بلوچستان ءِ او وانگجاہ بنداں۔ او امید ہے شمارا اے ویلاگ دوست بیتا، دوست بیتا، چینل ءَ سبسکرائب بکنے۔ او ہر کجا سلامت بات، بلوچ بات۔